إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. معاشر الإخوة والأخوات أحييكم بتحية أهل الجنة. إن ما يودس تيرانا دي دوبا إن شاء الله كيف نستقبل رمضان وان جاما صومنا خنا يعني استقبال رمضان كيف رمضان أغرتي صومنا خنا كم السمنا كيف نستقبل رمضان رمضان يخاو غرتي سومني أكاتان غرتي نتيخون التين سماچو قمنو جرخينيا أكامي يعني رمضان شهر التوبة والإنابة باتي توبادا باتي قم ربي تديبنو يعني إنه ضيف عزيز كريم مبارك إنه ضيف عزيز كيسما جبدو باتي برخادا إنه شهر القرآن باتي غرتي قرآن نيس كيس بوئے باتي قبرون ربي غرتي قرآن خيستي قرأو إنه شهر القيام والصيام شهر القيام باتي غرتي خيستي قبرون ربي تراوي داف دابتو والصيام خيستي صومن أولا درا قرتي باتي تنا باتين تم باتي جبدودا دران درسي أولا قرتي توبا قم ربي ديبيو يعني توب إلى الله جل وعلا أيها الحبيب من جميع المعاصي والذنوب وفقرتي دليرا بديرا دليرا دلينتن دلي قدو في تقص إرا توبتشو توبان قرتي نتي لقادا قبروت ربيت
nam tokko hagartee badiin dalayne hin jiru. Nam tokko kanama gartee akka maleen goone kanama mufachiisin hin jiru. Kanama kana akka maleen miidhe toobaan isaa gartee isaa fi rabbii isaa jidduu isaa fi gabroota rabbii jidduu haala gartee atii kun toobatteen fuula rabbii deebiteen baatiin tun sisseenuu qabdi. Baatii kudha takka nama arrabsu jirta. Baatii kudha takka haraam dalagu jirra. Nama arrabsu jirra. Badii dalagu jirra. Salaata dhiifnee waan rabbiin subhaanahu wa ta'aalaa fedhu dhiifnee waan gabroonni rabbii fedhu gartee dalagu jirra baatii kudha takka. Si galtee dubbiin? إذن التوبة توبة كما ربي ديبون إن أهل الباطل ورد أراء كافر يعني يخططون لكم من قبل رمضان قرور لفخايني جران صومنا درت صومن نجزيد فرت قرور لفخايني جران ليشغلوا أوقاتكم بالمسلسلات الفاجرة قام في لما قرتي لبوتيا في تيساني فيس قرتي وندامو يجو مالي في جنان باتي رمضان باتي جبدودا باتي كمالي قراني ميتي baatii waan takka malee gartee nu biraa deemu faayidaa takka malee bu'aa takka malee nu biraa ba'uu qabduu miti. Baatiin tun baatii jabduudha. Baatiin tun baatii jabdu. Rabbi subhaanahu wa ta'aalaa achiin nu haa ga'u. Allahu alam rabbi haa beeku nama gartee baatii tana soomanu. لا سندورا غرتي جراچو ملا أما دو ملا لا يعرف دوبا توباني دوبر باچسا أنا في سن اللين توبة چو قمنا توبة كما ربي ديبيو قمنا باتي تنخيسا أكا غرتي هنهي وسمني أكا مشغولا تاني ما لا يعني رتي وان انتاني رتي باتي خود تكا قوتو ودو قرآن كرين ودو صلاة الجماعة قرتين اقتين ودو خيري تكا مبرتين باتين كود تكا خود باتين كود تكا مال رت تكا دمتي نموني بيخا باتي خود تكا چايسا نمو يرو إسا سكندي إسا دقيقة إسا زاء إسا قويا إسا زادي دم يفر تربان إسا باتي إسا وان اتفت أباني ببيخ هل باتي خورة كتشاتا نغرتي صلاة الجماعة قويا تكون ندبري قويا تكون يريمنا انكوتي سبي قويا تكون تندبي زوري قويا تكون ندبري أسري قوية تكون ندبره نمني جو باتي خودة كنتنا لكيان الحمد لله مسجد قرتي مسجدتين جماعة باتي خودة كنواني صومنا را صومنت صومنا بردين قدار را إلى أمت أني تكا صلاة الجماعة مسجد ملين سلاني شيخ يويت الحمد لله جي ربي سبحانه وتعالى قالني أقو ربي سبحانه وتعالى وان كان سيلافس صلاة جماعة مسجد السيلافس الحمد لله لك يعني قرتي صومنا برد انقدار رأي قلي إلى أمت قافزيس قرآن قرأون تري أني باتتين قرآن بوسا باتتين قرآن نيم بوسا
نمني جو هنيئا له الحمد لله لأنه سكرين موبايل كي خنا ذات قميك فيدمتا سكرين سيفم سادي دمي أفوري قويت سكرين الرقرتي أبو زا عشان تيسا زا أفور تيسا سيقاله هنگم تك موبايل الخنر تينيا خالقة تو كتشاب بيخ إذا يرون تينيا إيساد مجرتي عمرين تينيا إيساد مجرتي أكس لفخاي هايا إذن دوبا أهل الباطل يخططون لكم تخطيط خرورة لفخاين ومن نقرتي كافرا خنججو شيطاني خرورة خايا إبليس خرورة خايا نفسيان تينيا وانغو نقرتي نتنديف صومنا خيس اللي حتى صومنا خيستي نمني جلابه نولفات نفسيات تينيا خيسا لأنه أدوين تينيا أفوري دنيان أدوي تينيا سيقاله نفسيا لبون تينيا أدوي تينيا شيطان أدوي تينيا فدينا لبون تينيا أدوي تينيا إذن دوبا ديلا خنا في الرأي ده في الرأي ديجو في الرأي ندن دينيا أما وان براديسي وان إني سومنا كيسا نقود وتاور قفتيس هل أنا فياتي سومناف موبايل قرتي لفخيني يخواو تيك توك خيسا باتي نمني تيك توك ديليت قده باتي تكتي تنالي تاتمي قرآن كريتين توبت سومنا نما جو نرى جيساني ميدي انترنين نخي يخونتكو ومنانك أبو فكاتا وننا جيسان مي تكتك دربا مي تكتك يودا جيسان دقيما تناف أيه باتي تنالك يعني تيك توك أنا سينو كياسين أولمو جدي أدوما قرآن قرأوا فانا أنغرتي سينة دي رومال تجرا جه أري نيوفا ولا رف سجرا أري نيوفا غرتي مال تجرا جه فا غرتي أدوم قرآن قرأوا جرو لالا harki lakki delete nan godu namni dhugaan gartee baatii tana abadan tiktok anuman heewasne anuma biiziin goone yerooti yanuma nyaanne je'ee guyyaa soomanni gartee seenurraayin an tiktok ya gartee haqee baatii takkittii tana quraana qaree soomana kiyyaa soomane arraba kiyyaas eeggadhe waan amtuus hin dhaga'u leenna umma waraanni gartee tiktok amma akka jirutti mataa kiyyarraa kaasi waraanni tiktok akka jirutti inshallah torbaan dhufifu gartee guyyaa waa xiqqoo booda nama yugartee afoo inaa lillaahi ja soomanni seene afoo inaa lillaahi warri gartee isin arrabsines afoo inaa lillaahi warri isin mufachiisnes afoo inaa lillaahi warri gartee isin arsines afoo inaa lillaahi warri kamale isin goones afoo inaa lillaahi
warri iccitii teessan ol baafnes afooyinaa lillaahi warri gartee maarree keessan ol baafnes afooyinaa lillaahi wamaa ilaa dhaalika itti fuftii jechuu walaakin yeroo hedduu aboodii isaatii saaxilis waliin baasinaa man satara muuminan satarahu Allahu yawma alqiyaama namni nama muuminaa tokko sattare qawmii gartee sutraa walirraa fuute karabbiinuu subhaana wa ta'ala namni kun wayta gartee zinaa godhu dhokatee wayta zinaa godhu uteelatti wayta zinaa godhu wayta badii dalagu rabbiin sattaree jira jara lameen kana walitti akka maleen goone sigalame wayta rabbiin si sattaree ati sutriif irraa fuutee moobaayiluma kanaan kaameeraa kana taa'i sigale namuu silaama if kaasuu baate isaa achirratti ol baati amma namni zinaa wayta godhu gartee ifni kaasaa namni qullaa wayta taa'u maaliif gartee qullaa if godha وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم وأن ربي سبحانه وتعالى جوف تناف مصيبة بلا سبوته مصيبة بلا نغرته اتتقانو اتكمليتانو إلى قيام الساعة إلى دلوتا غرته إلمان كينيات اتتقانو وهما كاميرا خنا ورام كسبك سمت خنا يجو قومي غرتي اتي نما ساتل ونمو غرتي خام فيمس اتتها خام مالك اتنياتا سيغله خام فيمس اتتي دورا فيمس اتتي اگس بودا غرتي گيما خدتا يچو تا تيك توك انكم نه تا فيسبوك انكم نه اكم غوتا سيبه خسنگا فگياما ارغما ربي صلوات ربي السلام عليه وانجه اتدرون من المفلس dhagema ega رسولي صلوات ربي السلام عليه وانجه ارغما ربي أتدرون من المفلس أتدرون نبيتني من المفلس ديغا مسكين نما اينيو المفلس فينا نخيس جانين مفلس يجون مسكين يجون نما ميشان قمني نما منان قمني نما مالين قمني نما مالان قمني مال جانين لكي مسكين يجون نما غرتي غافا قياما دفو وقد شتم هذا وأكل مال هذا كان هوري نما نياته كان ديغا نما غنكه كان ني عرفسه كان وي مال غودي جئني يجو ايش بكات قركو غبا نمو سامت كويان فكاتا أما إذا جمامي إذن دوبا يرو يدو شيطانا نتبتا شيطانا كمالي نقول شيطاناتو أكمالي نقول يرو يدو أنا في سنيس شيطان وان نتبكي جرا شيطاني كمالي نقول شيطاني نتبته إيجا تبخي سانو باسه أنا بيخو أكما رسولي صلوات ربي السلام عليه شيطاني مقالا خيسا بكين نغرتي باندرات تتابتو مقالا
magaalaa walakkaa jechuun bika waatti gurguratan. Bootaan gartee rabbi biratti akkaan jaalatamtu masgiida. Bootaan rabbi biratti akkaan jibbamtu eessa gartee suuqa magaalaa gartee bika shayxaanni baandiraatti dhaabbatu. TikTok kanallee akka waan baandiraatti dhaabee fakkaata. Akkas fakkaata. Sigaleema? Akka waan gartee sanjaayillee ni beeka, wallaalaa ni beeka, warrummaa nyaachuu jiruu ni beekani. Sawarri nyaachuu jiruu ni beekan. Biduuni shakkin. Tanaafuu duuba nuti gartee baatii tana maal godhuu qabnaa saahibul khataayaa nuti warri badii dalage baatii 10 takka badii dalagu jirru baatii 10 takka hamtuu dalagu jirru toobaa gartee gama rabbii deebuu qabna eenaam deebuu qabna. توبا كما ربي ديبو قمنا تناف ينزل جل وعلا كل ليلة إلى سماء الدنيا إذا مدى ثلث الليل الأولى يجو ثلث الليل ربي سبحانه وتعالى قبوه من ذا الذي يدعوني فأستجيب له ما أين ينخد أتخنين وادف من ذا الذي يستغفرني فأغفر له أين يرارم نخد أتخنين أرارموف من ذا الذي يسألني فأعطيه خنين كنوف أين يخنخد أتخنين كنوف إلى سبيت يجو إذا رب العزة والجلال ربي سبحانه وتعالى نوخنا توبا قرتي قم إيسا كديبنو توبا قم ربي كديبنو نتيخ دو أفقو تلالة دو أفقو تلالة إن بينو سومنا خنقرتي سومنو ديسي دقيقة سكندي واتقو بودا وانتانو بينو وانتانو بينو والرب سبحانه وتعالى نفد بينو إيجا چوك أمنا يجو نمنخون قوباوي قوبيرت ديمو قبا قوباو نكمي صلاة يرون صلاة حرام الرافقاتشو الرقودانو تك قلبي تيني تناتو قرتي وسخة قلبين تيني وسخة اينام وسخة أكملي قلبين تيني يرو هدو قلبين تيني أكملي تاتي جرتي قلبين تو يون تولين قامني تولي وانشو فنفرطو يو قلبين تولتي غند براتول يا رخي ألا وإن في الجسد مضغة يا رسول الله صلوات ربي وسلامه عليه إذا صلحت صلح جسد كله ألا وإن في الجسد مضغة أبو دمك أقامنا ما خنا خيسا فونتو كوجرا إذا صلحت صلح جسد كله يوك فون سنتولي قام جفتني تولا وإذا فسدت فسد جسد كله يوفون سنبدأ قام جفتني بدأ ألا وهي القلب إسينسا قلبي دا إسينسا إذن سلاح القلب مستلزم لسلاح سائر جسد تولينسك قلبي دا تولينسك آما جفاتي أها إلا خيس خينيا هما داي
ina gare nama kana gartee gize inni asirrat dallane miira keessa seenee gize TikTok irratti ol ba'u laalmeetusi usilaal dallane bar miira keessa galee dhufee liivii waraaba amma waraabee ol darba miira keessa seenee laal yeroo hedduu gize miira keessa seennu silaa gartee waa waraabuu baannee gaarii wasaqummaa gartee qalbiin teenya rakkoo isiin qabdu laal qabuun dandeessu nama tokko hagartee caljee gizee ati gartee akka malee goote an duraanuun beek ati duraanuu akkana ati duraanuu maarree kiyyan feetu ati duraanuu akkanaati siin jaa ummata akkamee tokkiituma kanatti tokkiitti dhiise siif gayyaa saa jechu waan isa keessa jiru akka jirutti akka Ibnu Qayyim al-Jawziin jee Ibnu Qayyim al-Jawzii rahimahullah waan jee qalbiin akka okkoteeti jee okkotee shummoo keessa jirtu okkotee shummoo keessa jirtu wanni ati ol baafattuun cilfaan ol baafatta waan onnee namaa keessa jiru qalbii namaa keessa waan jiru kanaaf baasa diimaa kanaaf baasa duraanuu siin beekaati akkana ati duraanuu akkana laaladu namni hedduu miira keessa galeeti ani yoo kana nagootan islaamummaa tana isiniif hin dhiisaa saboo bar duraan islaamummaa tana osoo qabaanne malas gubbaa gartee kana iyyina boo islaamummaa nagayaa osoo qabaanne nuti bar afaanumaa gartee maqumaan nu muslima malee sigalee maqumaan nu muslima sigalee jira dubartiin muslimaa ta nagayaa maal asirraa gooti dhiirti muslimaa ta nagayaa ta rabbi sodaattu gartee maal asirraa iyyitee asirraa nama saaxilti akkas jechuu shariyaa wal sattaraa jette shariyaa wal arrabsaa jette amma namayyuu gartee warra maqaan Aadamii fi Mahammadii fi Faaxumaa fi Aashaa kan laale isin ijoolleen muslimaa akkana ijoolleen gartee maarree akkana dura jarri kun maali warra qalbiin isaanii dhukkubsatte mataa kiyyarraa kaasi warri asirraa warra qalbiin dhukkubsatte warra qalbiin fayyaan qabne warra gartee hospitaalatti haajamu hospitaala quraanaa fi hadiisaatti haajamu sigalu jira namni gartee sooshaal miidiyaa kun gartee narraa kaasi maraannee jirra feemasummaa warra dhamaafte warra filoorii dhamaase dila namni isa jala jiru kun gartee akka waan gartee addunyaan guutuun isa jala jirtu yaqdumu qawmahu firoona gartee yaqdumu qawmahu jeeba rabbiin subhaanahu wa ta'ala bi'sal wirdul mawruud jeemi rabbiin subhaanahu wa ta'ala firoonni ummata isaa dura deemaa filoora yaanii jala deeman filoorri gartee firoonaa jala deemaa isaafi gartee wal filoorri isaatis waliin jahannam seenan خلاص تكتكت ورّي غرتي فلوري ساني جلا جرو مسؤولة غرتي إراغا فتموتا أتي ورّس جلا جرو خانا حقا تيمتي ربي نغابة شفتا نغابة شفتا ربي سبحانه وتعالى warra dhugaa dubbatu je rabbiin quraana keessatti warra dhugaa dubbatu dhugaa isaanii irraa gaafachuuf teenya wajjete rabbiin subhaanahu wa ta'ala quraana keessatti warra dhugaa dubbatu dhugaa isaanii irraa gaafachuuf teenya Hasan al-Basri ni booye duba ayata kana qareeti ni booye sigale eega rabbiin warra dhugaa dubbatu dhugaa isaanii irraa gaafate warra kijiba dubbatu warra dhara namarra kaayu warra kijibaan asii waada hawaasa akka malee godhu kana warra filoora barbaaduuf hawaasa achi barbaadu in gaafatamu jettee yaaddaa billaa alayka ولنسألن الذين أرسل إليهم ولنسألن المرسلين warra isaanitti argamees ni gaafannaa ummata isaanitti argamees ni gaafannaa digale anbiyaatti erginees ni gaafannaa ummataas ni gaafannaa
boru qabaletti gartee ni gaafatamta mootummaan boru waan akkanaa si gaafachuu deemti yoo sinjaa maal na gaafatti jettee sigale poolisiin dhufee dukkaana keetitti boru gartee ministeera gartee mootummaan generaalli kana boru gaafii gartee waa isi gaafachuu deemu yoo jaanate adeemuni raftaa ganama zaa lamatti gaafii gartee qabdaa mootummaan waan si gaafattu qabdii yoo jaani riba qabdaati billahi alayk diroo generaaltichi maal na gaafachuu deemu koroneelu milli xayiqayno maal na gaafachuu deeman diroo maal na gaafatan meeshaan alaa naqeetana na gaafatan moo waa'ee dukkaana kanaan na gaafatan mee maal na gaafatan walakin immoo waan rabbiin quraana keessatti warra erginees ni gaafannaa warratti ergamees gartee gaafachuuf teenya wayta jedhu diroo gaafii tan maal nu gaafataa rabbiin je'ee namni gartee daqiiqaa waa xiqqoof aayata sanirra dhaabbatee itti yaadu numan jirre duuba tanaaf afalaa yatadabbaruuna alqur'aana am alaa quluubin akfaaluhaa jee rabbi subhaanahu wa ta'ala atadabburu alqur'aan qur'aana kana gaxxinxiluu gallallaaluu maal jaa qur'aanni kun maal jaa rabbi subhaanahu wa ta'ala egaa maal jaa rabbi subhaanahu wa ta'ala egaa وتربي سبحانه وتعالى قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله ويتجو إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا لكت قبروتا سا يا ورقرتي قبروتا يا ورقرتي أسرفوا لا رب إسراء دان قاتر كان فتح أسرفوا في كل شيء أسرفوا في الكلام أسرفوا في التوحيد haasawan taane dubbachuun gartee waa hedduu israafa gartee godhe israafni nyaata qofa keessatti miti israafni waa hedduu keessa seena qul yaa cibaadiya alladhiina asrafuu jee rabbi subhaanahu wa ta'ala asrafuu yeroo isaa balleeysuunis asrafuu yeroo seenya balleeysuun bar israafa guddaa haasawa waan hin taane namaan jechuun israafa guddaa yaa warra tiiktook kadaangaa tarkaanfatee kotaa toobaa gama rabbii deebi'aa yoo ja'an akkam akkasitti tolti sila akkasii bar nu cufti jechuu kotaa abshiru rabbi subhaanahu wa ta'ala isiniif dhiisaa walakin toobaan teeysan immoo toobaa adurree kan taane jechuu asrafuu calaa anfusihim laa taqnaxuu min rahmatillah rahmata rabbii irraa garaa muratina رحمة ربي راغرا مرچون دوركا توبوا إلى الله إن الله يغفر الذنوب جميعا مالف إن الله يغفر الذنوب جميعا مالف إن الله يغفر السيئات جميعا ما جيني سيئات ما جيني إذن الفرق بين الذنوب والسيئات الفرق بين الذنوب والسيئات وان جان قرتي ورقة ابن قيم الجوزي ولما ينقر قدون الذنوب ذنوبي تنخيسة دلي قدو في دلي قدو راجان سيئاني دلي تكو وركسي فسري جرا لال ذنوبين تون دلي قدو تكو شوفا كيس جرا إن الله يغفر الذنوب جميعا دلي سي في ربي خيجدو جرت ربي شوفا سيف ديس ولكن مو دلي أتي ورينا ما نيات دلي أتي نما عربست دلي أتي نما عمت سيف ديسا سينديسو سينديسو سن سيفي قبريچا ساجد دورا سيفي قبريچا ساجد دو يا خنما عربست يا خنما ورينا ما نيات يا خارام نيات توب ورينا ما ديبسون نما عربست غرتي غوسا غوتو يو عربست غوسا تك بربادي گنددگي توبا جينگا غوسا نما راس ددم نيمره گندنا ما راس ددم نيمره گند غوتو دگي بربادي تي توبا جين نا ديفا منا گودا جين سيف گوداني تيك توك مرتين عربست تيك توك مرتين غرتي ديفا مغافدا افوينا لله يا اورو متينا افوينا لله ديفا منا گوداتي اما تاب نا گودا نا ول دربا
قال ايه آية وانغوتو يروغي دي غرتي نما ربستو غندنا ماتي في غوسنا مارا ايغت انتوغين نميچه توكيچا يو عربسته توكيچا سنغرتي دي فما غافتا توكيچا سنغفتي دي فما غافتا ركونجو ولكن غندا غوتو عربسته باديا غندا كم غوسنا ما غوتو غزي عربسته افونا لله سومني دياته غاي دي فما نغورا نغادين غرتي دي فما ما اسباتي يبي خبانو يبيخا اما اسبابر اما اسبيري فما فونا لله يا لانه وانغو ده بيخ فيما سمما داف وايد دبتا فيما سمما داف مرقانه غرتي ميره خيسا غلا مرقانه غرتي ميره خيسا غلي ليفي دفي ورابا يخا ورابه ول دربا خاص بيه غرتي اسلام مته سنو سيدي سے جا سلامما نوديسته ديسوباته خيساباته بوباته خيساتيسه سلامما مال نوراغوتي بو سلامما دران صلاتو جرتا سلامما دران قبچو جرا سلامما دران جبيسو جرا سلامما انت يافته غرتي ایمان ني ياف غيديس فيكا يانا ایمان فيكا يانا غيزينا مودل نغرتي اني نين كفراو اني كنان تاو وركس جوسان شفتي ور درانو غرتي قچير ربي غبرو جو كاين من كان سيغله ومن الناس من يعبد الله على حرف ور درانو قچيرت ربي غبرو غيزه تقمه خيسا وتالاي اكسر باو موت هم مالف غرتي هم براتو غرتي ميلا توكوني ميلا لمان غرتي سربو جيرتي مالف غرتي اتي ميلا لمان سربو جيرا جارينو توكو ما سربيتنان نو تو غرتي خانت لوك افنن لما غونا توبا تخنواو خيسا لوك افنن بانات كلامني سنم تقرم بهو كلامني سنما اك غرتي اونني نسا نغيا سيغله قلبي نساء فياق عبدو أبدا لا يقول هذا خذ هذا تنفرده قلبي تنيا وسخا قلبي تنيا تو غرتي طريق أبا نمني قلبي طريق عبدو نمني قلبي وسخا سيقاله وانفد جاء الربانيس وانفد جاء إذن يو قلبي كيسا تولتي قامني تول قد لك سرف ألا وإن في الجسد مضغة إذا صلح جسد كله وإذا فسد جسد كله ألا وهي القلب إذن تناف ابن تيمية وانجي دل على أن سلاح القلب مستلزم لسلاح سائر الجسد تولين سيغرتك قلبي دا قام شوفات تولا تولين سي قلبي قام تولين سي قام شوفات بدين سي قلبي قام شوفا بدا دور الربا وانا ما دبتا خذ هذا فرد تندرسي أجايباتي فرد نما قلبي نساء أكبستو قلبي نساء وسخة الرب نساء ديس وسخة الرب نساء وسخة قر نساء وسخة إج نساء وسخة حرك نساء وسخة لأنه قلبي نساء وسخة نمنك قلبي نساء طهارة قلبي نساء كل الرب نساء كل الرب نساء وانغاري ملين توفو أبدا أكا خنيساتي خنيسي وان فائدة نماف أبو دربا تيتي تيجو إنيو warri qalbiin isaanii wasaqa arrabni isaanii wasaqa tiitichumatu bikka tortoraa qubata bikka ajaa udaanirra qubatu tiiticha khannisi bikka gartee ililli urgoytu ra waafide waan faayidaa qabu siif kanna hada mujtama gartee khannisa laalati sigale وهكذا خنيسة توفيتمو تيتيچو توفيت كسي خنيسة توفيت خران كنما قلبي تاكل كل ليسي تولشي وان غاري حواسا خني وان غاري فلورا خيتي خن فلورا خيتي وان غاري خن توب إلى الله توبا كما ربي ديبي ديسي لأنه أكوان غرتي يو أتلالتي ورق قلبي ساني وسخا
arrabni isaanii wasaqa haa'ulaa'i akka tiitichaatti udu'aanirra gartee qubatan akka tiitichaatti udu'aanirra qubatan biduuni shakkii takka malee amma sii galee idan tanaaf maal jee rabbiin subhaanahu wa ta'ala yeroo hedduu qalbiidha tatti gaafatama guddaa qabdu الإرادة والقدرة وان جامع إرادة فإننا الإرادة من أعمال القلوب إرادة أنتم فإننا أنتم دلقا قلبيتي قدرة دنديتين مو دلقا مالت دلقا قامات مو أعمال الجوارح وان مرتير رجيسي وان قلبين تي مرتير رجيسي هركي خي دلق وان قلبين تي مرتير رجيسي أرمني خي دبت هذا فرده qalbii keeysaan jibbaadhaan dhufa miira keeysa galee asirratti ol ba'ee namaa arrabsaa jechuudha. Tanaaf rabbiin subhaanahu wa ta'ala itti gaafatama guddaa warra gartee waan akkasii godhu qalbiin akka itti gaafatama qabdu. Walaakin yu'aakhidhukum bimaa kasabat quluubukum jee rabbiin subhaanahu wa ta'ala. Galee walaakin yu'aakhidhukum bimaa kasabat quluubukum waan qalbiin teeysan dalaydeen itti gaafatamtan. تقافتما قدا قبدي يجو قلبين وليس عليكم جناح مما أخطأتم به وليس عليكم جناح دليسي رنجرت فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم جي إمو وان قلبين كيسا بيخا قوتا اتقافتمتن بيخا دبته بيخا دي سلاو ما كيساين بايته قلبي خي اتقافتمتي كسي وهكذا إيسي أبا قلبي تيسن تولشا قلبي تينيتنا هاتارو دكتور قلبي قرتي اينيو اتي توقف فان قرآن لما فان حديثة قرآن فعليكم بالقرآن قرآن قرأ بالله عليكم قرآن قرآن ويارا والله قلبي قرتي دوان قلبي دا قرآن ملي نمان جيري 100% dhibbatti wanni ati itti gammachuu argattu gartee fuula tokko wayita quraana qaraatee fi sa'aa takka sa'aa lama tiktok irra gizee teeyse mataa cufaa si dhukuba maaliif akkas daqiiqaa 5 daqiiqaa 10 fuula gartee tokko quraana qaraatnaan gammachuu ajaa'ibaa takkaa si dhaga'ama jarrib cheegodi abbaa كسي إن شاء الله الرافس الدامنا بورو اتفوفنا اتفوفا إلى صومنا قسينا درسي صومنا اللي اتفوفنا تقال درسي صومنا تكت بإذن الله أنجا جرور رادو بنا ساعتنا يجو بورو اللي ورب جي ساعتنا ولد ديبنا بارك الله فيكم وجزاكم الله خير جزاء قلبي تنيا إينو إسيتنا هات آرسنو قلبي رد لقى بالله عليكم جرى خينيا قلبي رد هذا لينو قلبي تنرد هذا لينو جبار دا إن شاء الله نجيت السلام عليكم ورحمة الله وبركاته